الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ بلند صلوات۔ نبیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا۔ کیا بات ہے۔ مولا بھئی تہاݙی زندگی دراز فرماوے۔ چونکہ میں اے مجلس کل بݨائی ودا، جیڑھا اشتہار میرے کولوں پہنچے ہے نا، اس اچ کل بݨدی ہے۔ زندگیاں ہوون، چونکہ میں وعدہ کیتا ہئی، میں سیالکوٹ وی نکلیاں، قدرتی میں پڑھ پہلے لیا ہے، نہیں تے مشتاق شاہ بڑے زور لائے۔ میں پڑھ کے نکلیاں تے اڄاں کھلوتا ہم تے فون آ ڳیا، کس ٹائم پہنچدے پئے ہو؟ میں آکھیا، کتھے؟ انہاں آکھیا، 39۔ میں آکھیا، 39 تاں کل ہے۔ انہاں آکھیا، نہیں، اڄ ہے۔ اتھوں نکلے ہیں، ممبر تے کھلاں، اذان تاں سمجھیا نا جھوٹ ٻولیا نے۔ میں ممبر تے کھلاں، ٹائر برسٹ ہویا موٹر وے دے اتے۔ پھر اساں بڑے اوکھے جئے مریدکے لہہ کے اتھے ٻیا ٹائر پوا کے، ہک ٹائر لاہ کے، او وچ رکھ کے مڑ ٹر پئے آں۔ نوکری قسمت اچ آئی ہو ڳئی۔ عرض کیتی ہے، نبیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا۔ کیا بات ہے، تھکاوٹ ہی لہہ ڳئی۔ مولا، یقیناً مجلساں انہیں ہوئی ہوݨیاں سارا دن۔ اتھے پتہ نہیں لڳدا فیل کون پڑھیا تے پاس کون پڑھیا۔ منظوری والی جگہ ہووے تو اتھے پتہ ہی نہیں لڳدا۔ فرشتوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا۔ بس ڳل مک ڳئی، نبی سجدے اچ، نبی دا منہ اس پاسے، حسین کنڈ تے، حسین دا چہرہ اس پاسے، تے پچھوں ہن صحابہ، تے بڑے ترکھے ترکھے صحابہ، تے نماز نوں ہو ڳئی لیٹ، سجدے نوں ہو ڳئی لیٹ، تگ سڳدے نہ ہن۔ ہک صحابی سر چایا، ہݨ حسین بادشاہ ٻیٹھے ہن نانے دی کنڈ تے، پیر ہی اتے کنج کے۔ پچھا زندگی ہووے۔ کیا بات ہے۔ مولا زندگی دراز فرماوے، تہاݙیاں حیاتی ہوون۔ تے ویہدے ٻیٹھے ہن، پچھاں صحابی سر چایا تے ݙٹھا تاں حسین دا چہرہ۔ تے جلدی جلدی صحابی کے کیتا؟ سجدے اچ، ݙوئے چایا، سجدے اچ، چہرہ حسین دا ویہدن تے ادوں سجدہ کردن۔ مڑ میرا حق بݨدا ہے 39 اچ کھلو کے ممبر حسین تے، قبر حسین تے کھلو کے آکھ چھوڑاں، صحابیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا۔ زندگی ہوون، زندگی ہوون، سارے ٻولو، حیدری حیاتی ہووے۔ اصحابیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا، کہنے لگا شیطان سے اللہ حسین کا۔ کیڑھی ڳل؟ اللہ پیا آہدا ہے، جا نکل جاؤ میرے دربار سے، لے کر عبادتیں، کافی ہے مجھ کو ایک ہی سجدہ حسین۔ زندگی ہوون، زندگی ہوون، حیدری۔ قبلہ، میں خطبہ انہیں تھوڑا پڑھیا، نہ کوئی مسدس۔ ٹائم لکھیا ہے مجھے۔ نیاز بھرا نوں ٹائم دے۔ زندگی ہوون، حیاتی ہوون، مولا ساݙے بھرا ناطق دے درجات بلند فرماوے۔ جنہاں جنہاں جس جس رنگ اچ حصہ ملایا، مولا انہاں نوں زیادہ رزق عطا فرماوے۔ کم اچ، روٹی کھواوݨ اچ، جیویں جیویں کیتا نے، مولا اذان نوں ملک دا نامور ذاکر بݨا۔ الہی آمین آکھیا کرو، علاقے دے ذاکر ہوون تاں ناں ہوندا ہے۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ بس دعا ایہا ہئی جیڑھی کر چھوڑی۔ قبلہ اظہر حسن زیدی نوں کسے آکھیا، سرکار، تھوڑی دیر واسطے مجلساں بند ہو ونڄن تاں کیڑھا فرق پئے ویسی؟ قبلہ فرمایا، مولوی صاحبا، ہک میری ڳل دا جواب ݙے، تیرے سوال دا وت میں جواب ݙیواں۔ اس آکھیا، دسو۔ سرکار نے فرمایا، اے دس، تھوڑی دیر واسطے ہسپتال بند ہو ونڄن تاں کیڑھا فرق پمسی؟ اس آکھیا، قبلہ صاحب، کجھ ویکھو، ہسپتال بند ہو ڳئے تاں مریض کیدے ویسن؟ سرکار نے فرمایا، ملاں بکواس نہ مار، جے ذکر حسین بند ہو ونڄے تے وت گناہگار کیدے ویسن؟ ذکر حسین بند ہو ونڄے تاں گناہگار کیدے ویسن؟ نیاز حسین توجہ فرمایا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرۂ خاک کو نجف کا نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا۔ کنکر کو چھو لیا تو اسے در بنا دیا، عاصی جو چل کے آ گیا اسے حر بنا۔ زندگی ہووے، حیاتی ہووے۔ اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں، پریشان تیری نظر کس لیے؟ اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں، پریشان تیری شاید قصیدہ ہیٹھاں رکھ لا۔ نظر کس لیے؟ اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں۔ سوزی تنگ نہیں ہوندے پئے؟ گھر اچ کھلے آئے تے ذاکریں دے کول، اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں، پریشان تیری نظر کس لیے ہے؟ اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں۔ پر ہک جوان ہتھ ٻدھی ٻیٹھا، بلکہ ݙو ٻدھی ٻیٹھے، ہتھ نہ چھڑاواں تاں ذاکر تاں کوئی نہ ہویا۔ ہووے مومن، ٻیٹھا مجلس حسین اچ ہووے، ان کیوں نہ آکھاں جو ٻیٹھا جنت اچ ہووے، تے ٻیٹھا پریشان ہووے، اودا اپݨا مقدر۔ اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں، پریشان تیری نظر کس لیے؟ اے مومن، میں تم سے یہی پوچھتا ہوں، پریشان تیری نظر کس لیے ہے؟ اگر تو مصیبت زدہ ہی رہے گا تو مشکل کشا کا یہ در کس لیے؟ زندگی ہووین، حیدری۔ عید دی دیہاڑ حسنین شریفین ٹردے ہوئے پاک اماں دے کول آئے، اماں جان، ہر ٻچے دی پوشاک، ساݙیاں پوشاکاں کوئی نہیں۔ بی بی فرمایا، تہاݙیاں پوشاکاں درزی کول۔ 39 آلیوں پہلے آکھیا ہویا ہئی۔ نہیں، بتول آہدی اس نوں جس دے منہ چوں نکلیا ہویا لفظ اللہ دی تقدیر بݨ ونڄے۔ درزی آلا لفظ مکا نہیں، آواز آئی، جبرائیل، جی رب جلیل۔ جلدی کر، بہشت چوں ݙو پوشاکاں چا دہلیز بتول تے ونڄ کے اڄ اے نہیں آکھݨا میں کاتب وحی ہاں، میں جبرائیل ہاں، میں ملائکہ دا استاد ہاں، اڄ آکھݨا ہے میں حسنین دا درزی ہاں۔ پوشاکاں چائیاں، دہلیز بتول تے دھکا الباب کیتا، ملکہ زنجبار حبش دی شہزادی، سیداں دی نوکر تے ساݙی سئیݨ۔ پچھیا کون؟ نواں درزی آئی نا، اولے جے آہدا حسنین دا درزی۔ بی بی آہدی ہے، ہک لحظہ ٹھہر میں آ ویساں۔ حسنین کوں غسل ݙیوا گھنساں۔ بی بی آہدی ہے، کر کنگھیاں سوہݨیاں زلفاں وچ، میں سوہݨی مانگ بݨا گھنساں۔ بی بی آہدی، او ہن موتی، او اجار رسالت دے، میں پینگھے جوڑ سما گھنساں۔ بی بی آہدی ہے، جے کھڑ نئیں سڳدا، ول ونڄ توں، میں درزی ہور منگا۔ زندگی ہووین، جبرائیل دا ٹھنڈا ساہ نکلیا، ہوکا بھریس۔ اڄاں کہیں نوں سمجھ نہیں آئی تاں انج کیتس۔ ملکہ زنجبار مسکرا کے آہدی، او درزی آ، ٹھنڈے ساہ کیوں بھرینیں؟ جبرائیل آہدا، فضہ جے پہچان لویں ہا تاں اے ڳلاں نہ کریں ہا۔ تینوں پتہ ہی نہیں دروازے تے کون آیا کھلا ہے۔ اڄ اس جو آکھیا درزی سݙاوݨا ہے تے جھݨکا کھلی ݙینی۔ تینوں پتہ نہیں جو کون آیا کھلا۔ بی بی مسکرا کے آہدی ہے، میں پہچان لیا ہے، توں مینوں نہیں سنڄاتا۔ جبرائیل آہدا، جے پہچان لیا ہے تاں وت پردے نال ݙس میں کون ہاں؟ بی بی آہدی، اس توں وݙا پردہ میرے کول کوئی نہیں۔ کجھ ݙینہہ گزر ڳئن، یاد کر جݙاں بݨ مسکین توں آیا ہاویں۔ زندگیاں، زندگیاں، تہاݙیاں حیاتیاں ہوون، تہاݙے پتر جیون۔ در حسنین دی ماں دے تیکوں 15 روٹیاں ݙتیاں، میں کر گزریا ویلا۔ بی بی آہدی، او ہئی ہک روٹی، او مل یوسف دا، کر باقیاں دی تعداد۔ بی بی آہدی اے، رکھ گھن قیمت ݙو چولیاں دی، میکوں باقی رقم ولا۔ حیدری۔ مولا زندگی دراز فرماوے، مولا قبول فرماوے۔ مولا جتنے ذاکر ہن اتھوں دے، مولا وݙے ذاکر بݨاوے۔ انہاں ادھروں ٻئے ذاکر ݙرن۔ ہوندا نا، ممبر دی غیرت ہوندی ہے۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے، تسی جیو، تہاݙے پتر جیون۔ پوشاکاں پائیاں، زیب تن کیتیاں، خراماں خراماں ٹردے مسجد نبوی ہے، نانا جان، اماں پوشاکاں منگائیاں، سواری دا انتظام کرو۔ اللہ دا نبی ویکھ کے آہدا، میرے لائق بیٹے، کنہاں دی سواری، گھوڑا، کنہاں دی کھچر، تہانوں پر جبرائیل ݙیواں۔ اے کوئی گھٹ سواری ہے؟ حسین آہدا، قبول نہیں۔ صدقے ونڄاں۔ نانا، قبول نہیں۔ اللہ دے نبی آہدا، وجہ؟ نانا، اس تے تک یوسف ستا ہوئے۔ تہاݙی زندگی ہو۔ نانا، جے منگ ہی لئیے، منگݨ والے امام ابن امام ہیں، ݙیوݨ والا نبیاں دا سردار ہے، سواری او ݙے جس تے کوئی نبی نہ سوار ہویا ہووے۔ اللہ دا نبی خاموش ہویا۔ نانا، کیوں چپ کر ڳئے ہیں؟ اللہ کائنات تیرے واسطے بݨائی ہے۔ میرے لائق بیٹے، سوچیندا ٻیٹھا ہم، او براق ݙیواں جس تے میں عرشاں تے ڳیا۔ لیکن حسین نال ہی آکھ چھوڑیا ہئی نا، او سواری ݙیو جس تے کوئی نبی نہ سوار۔ ہاں نانا، او سواری عطا کرو جس تے تساں ہی نہ سوار ہوئے ہو۔ اللہ دا نبی چپ کر ڳیا۔ اس ݙٹھا جس نوں اس دی چپ چنڳی۔ آواز توحید آئی، جبرائیل جی رب جلدی جلدی کر، تیز پروازی نال جا، میرے محبوب نوں نواسیاں پریشان کیتا ہوئے سواری توں۔ ونڄ کن دے نال منہ لا کے میری طرفوں میرے محبوب نوں ونڄ کے ݙس، مولا اللہ کیڑھا ݙسݨا ہے، کیا آکھݨا ہے۔ آواز توحید پئی آندی ہے، ونڄ کے آکھ، میرے لاڈلوں کو نہ ناراض کرنا، جو ان کی رضا ہے وہ میری رضا ہے۔ جھکا اپنے شانے، اٹھا ان کو جلدی، تو یہ روٹھ جائیں تو مجھ کو گلہ ہے۔ سواری سے گر یہ ترستے رہیں گے، بتا پھر یہ تیرے مہر کس لیے۔ چائی ودا ہئی۔ نبی دا چاوݨا کوئی عام بات نہیں۔ نیاز بھرا، مسجد، چونکہ عید دی دیہاڑ ہئی، مسجد نبوی تے عورتاں دا ہجوم ہئی، دہلیز بتول تے عورتاں دا ہجوم، مسجد نبوی تے مرداں دا ہجوم۔ 70 مرتبہ دہلیز بتول، 70 مرتبہ مسجد نبوی۔ بی بی نوں کہیں ونڄ کے آکھیا، تیری اولاد تیرے بابے نوں تنگ پئی کردی۔ بتول اچا رنی۔ علی پچھیا، بتول کیوں روندی؟ تیری اولاد میرے بابے نوں تنگ پئی کردی ہے۔ علی دروازے چا کھڑے، نگاہ امامت اٹھی۔ حسین جیویں چویں آندا ہئی، بابے دی مرضی سمجھ کے نانے دا سر چم کے آہدا ہے، نانا لہا۔ اللہ دے نبی ویکھ کے آہدا، تھک پیا ہیں؟ 2 منٹ۔ نانا نہیں، تھکیا نہیں ہاں۔ نانا ہک راز ہے، لہا۔ نبی لہائے۔ نانا کتنی دفعہ ٹرا ہیں؟ 70 مرتبہ۔ قدم چم کے آہدا، 72 ݙیساں۔ لتھا کیوں ہے؟ نانا شریف ادھار اتنا چیندن جتنا لہا سڳن۔ وت نبی پچھیا، لتھا کیوں ہے؟ سامݨے ویکھو بابا کھلے، بابے دی مرضی ہے جو حسین لہیا۔ تھکے ہویا نبی اٹھے، علی دے پاسے ݙٹھس، وے کیا نئیں راز دے وچ توں مخل نہ ہو تے تکلیف دا جھٹ نبھ ویسی۔ او اڄ ازمائیندا اے نانے کوں، کل نانا چا ازمائیسی۔ جی بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ دھیاں دے پردے ہوون۔ اڄ ازمائیندا اے نانے کوں، کل نانا چا۔ اڳلی ڳالھ اوکھی ہے جیڑھی نبی کیتی ہے۔ ازمائیسی۔ سیدہ دا ہن چار ݙیہاڑے ایندی خوشیاں دے، تے اتھوں ٹر ونڄݨا اے پردیسی۔ جیکوں میں اڄ مہر تے چائی وتناں، ایندی لاش نہ کوئی۔ سیدہ دا میرا غریب پتر اے، میرا بے وطن پتر اے۔ اے ہن جی ذاکر البیت ملک حبدار حسین قریشی آف کبیر والا۔ ہݨ تہاݙے سامݨے زیب منبر ہن مداح آل محمد جناب شہنشاہ قاری القصائد ذاکر مسافرۂ شام زوار نیاز عباس ربانی۔ اس مجلس نے آخری مداح خوان ہن اور تابوت حضرت امام رضا بادشاہ علیہ السلام نے برآمد کرویسن۔ جتنے جملہ مومنین ٻاہر انتظار کریندے پئے ہو، جلدی جلدی حسینی امام بارگاہ تشریف گھن آؤ۔ آؤ جی، بسم اللہ۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، این حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب قیم آل محمد، عجل فرج آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ تکلیف کرو، صلوات بآواز بلند پڑھو۔ دعائے وارث کائنات تمام سادات و مومنین دا اس مقدس مقام تے ٹر آیا قبول فرماون۔ بانیان مجالس ذاکر اذان علی ناطق دی صف عزا وچھائی، کریم اللہ اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ جتنے عزادار ماواں، عزت آلیاں پردہ دار، بعض